اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چون شما جوڑ ئے، وش ئے، ڈڈ ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ امید کناں شما دے خیر خیریت ءَ چی بہ۔ شکر الحمدللہ، ما بھی ہمیشہ وشی سلامتی جوڑا وشاں برابراں۔ تیاری کتا پہ ٹرمینل ءَ روگ ءَ۔ اور ما انچو اشکتا کہ مرچی ہڑتال ہے، لیکن اودا روے چارے برے ہڑتال ہے یا انا، گاڑی روگے یا انا۔ اور بازیں براتیا کمنٹ کتا گاڑیانی کہ منی ناما بھی بگر، انشاءاللہ اودا سر بے ایر گاڑی رواں، ضرور شمئے ویڈیو نہ بنائینا اور شمئے ناما بھی گرا۔ اور ایک زبیر نام براتی ہے، آئی بھی منا گوشتا کہ منی ناما بگر۔ زبیر بھائی تو وشے برابر ئے، طبیعت وشے؟ انی ہمیشی الحمدللہ ما تیاری کتا پہ ٹرمینل ءَ، انشاءاللہ اودا سر بیں، ملاقات بھی کنیں اور شمارا پیش داریں کہ واقعی گاڑی روگے یا انا، راہ پچاں بندا، ہمودا سر بیں گڑا ملاقات کنیں۔ تب تک وتی خیال ءَ بکنے، انشاءاللہ ہمودا ملیں۔ شکر الحمدللہ، ہمیشی ما بھی اتکے ٹرمینل ءَ سر بیتے نا، اور اے افواہ بیتا کہ راہ وغیرہ بندا، راہ وغیرہ بالکل پچا، گاڑی در پتا کا نی، ہمیشی متی گاڑی اتکا نشتگے۔ استاد بولوک والا گاڑی ہے، ماشاءاللہ چیک بکا، لسٹ بھی منی کرے اور مردم بھی کم مرچی صوبہ دیما لبیب سیاہیں گاڑی بھی اشتاتا نا، تاکہ ہمیشی ما انتظار کنگے مردمانی، انشاءاللہ مردم کایاں وشی سلامتی، مردمان آدینے نا۔ انی فی الحال ما وت نشتگے گاڑی ءِ توکا، نچا خالی خالی انگا گاڑی نا۔ مسافر کایاں انشاءاللہ، گڑا شمئے نہ ملاقات بھی کنیں۔ اوکے، تب تک خیال بکا، تب تک متی کارا بھی کنا، مردماں بھی نادینا، گڑا شمئے نہ ملنا۔ شرے۔ صوبہ گاڑی بھی ہمیشی وشی سلامتی بارک کو، گاڑی کراچی ٹرمینل ءَ چہ در پدا کے اور استاد ظفر ءَ گونے۔ ظفر استاد ءِ تعارف، ظفر گشکوری ماشاءاللہ کمال ڈرائیور ہے، کمال استاد ہے۔ ہمیشی کہ اتنی گاڑی ءَ کراچی ٹرمینل ءَ چہ کشگ ءَ ڈنا۔ انشاءاللہ گاڑی پارک ہے، چالانا پشتا کاری، چالانا کاری گڑا انشاءاللہ گاڑی وتی سفر ءَ در کیتے۔ انی ہمیشی کہ ظفر استاد ءَ را گونے ماشاءاللہ چیک بکنے زبردست۔ انی آرام آرام سلو سلو اچیا رش باز ہے صوبہ سرے، تاکہ گاڑی ءَ ما گیٹا چہ کشے ڈنا۔ آئی ءَ چہ بعد انشاءاللہ کمو ڈنا اوشتے تاکہ راہ سیٹ میٹا نہ پیش دارینے۔ آئی ءَ چہ بعد گڑا انشاءاللہ گاڑی پہ وتی سفر ءَ در کیتے وشی سلامتی۔ باقی ہمیشی وشی سلامتی صوبہ گاڑی پارک بھی استاد بولوک بھی زار کے رہو گئے۔ ہمیشی صوبہ گاڑی در پدا کے وشی سلامتی دردوک اللہ میارے۔ ماشاءاللہ چیک بکا ہمیشی استاد درا والا ڈبل کلاس الممتاز در پدا کے وشی سلامتی۔ استاد درا گونے ماشاءاللہ زبردست گاڑی ہمیشی در پدا کے۔ باقی ہمیشی وشی سلامتی صوبہ گاڑی بھی پارک کو، انی نشتگی دفتر ءِ توکا۔ استاد بولوک والا گاڑی ہے، وشی سلامتی شو اور بازیں براتیا فرمائش بیتا، بازیں گاڑیانی، انشاءاللہ گاڑیانی بھی ویڈیو بنائینا، نی مگس بازیں تنگ کنگیا۔ اور مرچی شما کمنٹ کتا بیتا کہ استاد عقیل گاڑی ہے، استاد عقیل والا گاڑی کر ظاہر نہیں، بارے کہتے ریٹرن روتے ما نگندگوں نے الادی والا بازیں براتیا فرمائش بیتا استاد عقیل گاڑی ہے، لیکن گاڑی ظاہر نہیں، انشاءاللہ ظاہر بھی یہ بھی ویڈیو بنائینا۔ انی فی الحال ما نشتگے۔ اور ایک مزنیں حادثہ ہی بیتا، جاوید اور ممتاز گاڑی اور ٹکرتگاں نا، بازیں مسافر زخمی بیتا اور دوئیں بسانی ڈرائیور وفات بیتگاں۔ اللہ پاک جنت نصیب بکاں۔ ممتاز استاد چاکر بیتا، جاوید من نزاناں کجام ڈرائیور بیتا، باقی ہمیشی کہ خیال ءِ سرا، احتیاط ءِ سرا گاڑی چلائینگ لوٹی کہ حادثہ پیش بنتے۔ اللہ وت خیر بکا، اللہ شان جنت نصیب بکا۔ انشاءاللہ کمو دیرا بعد شمئے نہ ملاقات کنیں۔ چیک کا ہمیشی ماشاءاللہ مٹو در پدا کے الطالب ہے زبردست گوادر ءِ سروس ءَ۔ نو ہمیشی کہ وشی سلامتی ماشاءاللہ ابھی چیک بکا الطالب موورز۔ بازیں براتی ءِ فرمائش، بازیں سنگتانی فرمائش، استاد حفیظ ءِ گاڑی الممتاز ءِ۔ ہمیشی ماشاءاللہ چیک بکاں گاڑی ءَ اور استاد ءَ چیک بکاں، کمال انسان، کمال ڈرائیور۔ نو ہمیشی کہ وشی سلامتی گاڑی کراچی ٹرمینل ءَ چہ در پدا کے اور استاد حفیظ ءِ جندا بھی گونے۔ ما ہمچو زوم کنگو کہ شما بگندتے، بچارتے کہ واقعی بھی گاڑی استاد حفیظ ءَ را گونے۔ انی ہمیشی کہ گاڑی وشی سلامتی فارکے کراچی ٹرمینل ءَ چہ در پدا کے، لالا استاد بھی اشتاتا، کلینڈر مئے برات بھی اشتاتگا، گاڑی ہمیشی وشی سلامتی در پدا کے ماشاءاللہ چیک کنے۔ دگہ بھی مئے یک براتے، یک سنگتے، آئی ءَ بھی کمنٹ کتا بیتا، استاد نبیل والا گاڑی الطلال ہے، ماشاءاللہ ہمیشی زبردست در پدا کے کراچی ٹرمینل ءَ چہ ڈنا، لیکن انی سیکنڈ ڈرائیور ءَ گونے۔ او تیری بھئی ٹول کجے بھئی پشتے گارے وہ ماشاءاللہ۔ ماشاءاللہ چیک بکا ہمیشی العثمان استاد ابراہیم والا گاڑی در پدا کے زبردست۔ اور وشی سلامتی در پدا کے جیونی ءِ واسطہ زبردست۔ ماشاءاللہ کلر ہے چیک کا، زبردست کلر ہے۔ ایک براتیا کمنٹ کرتا بیتا ادریس ءَ کہ استاد عبید والا گاڑی، ماشاءاللہ گاڑی ہمیشی بنائینتا، ہمیں گاڑی ہے کہ کپ کا اودا بخول رایا، ماشاءاللہ نی تیار کتا زبردست۔ نی استاد قابوس ءَ گاڑی گونے، گاڑی ہے در پدا کے۔ چیک کا ہمیشہ النجیب ڈبل کلاس در پیداکے وشی سلامتی کراچی ٹرمینل ءَ چے۔ اور اے کلر ءِ توکا ماشاءاللہ ڈبل کلاس نا، اے زرد ءِ توکا زبردست ماشاءاللہ باز وشے کلر ہے۔ نو ہمیشہ کہ وشی سلامتی در پیداکے۔ ماشاءاللہ چیک بکا، ہمیشہ خلیفہ شہزاد ڈبل کلاس در پیداکے، ہمیں گاڑی الداؤد ماشاءاللہ چلتا بیتا۔ یعنی ہمیشہ کہ وشی سلامتی در پیداکے پنجگور واسطہ۔ زبردست۔ لکھائی بکائی سیڈا نہ بیتا، لیکن ہمیشہ کہ گاڑی ہمیشہ الداؤد بیتا۔ یار میں دگہ باز شرے، باز شرے سبسکرائبرے کمنٹ بیتا، بلال دشتی ہے۔ بلال دشتی ہے کمنٹ بیتا، آزاد دشت ہے، استاد وحید والا گاڑی ہے۔ بلال دشتی ہمیشہ آزاد دشت ہے، ماشاءاللہ نوا گاڑی ہے، استاد وحید ءَ گونے گاڑی ہمیشہ کراچی ٹرمینل ءَ چے ماشاءاللہ در پیداکے، چیک بکا، مرچی ہمیشہ ویڈیو بھی بنتا تئی۔ ماشاءاللہ چیک بکا، ہمیشہ جاوید نوا گاڑی زرد ءِ توکا در پیداکے، ماشاءاللہ بھائی زبردست۔ یو جاوید ہمیشہ نے استاتا، لیکن در کائے گی۔ یو جاوید۔ ماشاءاللہ چیک بکا، ہمیشہ صہیب جان والا گاڑی در پیداکے، زبردست استاد باسط والا۔ اور ایک پلے برات یا کلینڈرے، یاسین بھائی، یاسین بھائی ہمیشہ گیٹے کرا استاتا، یاسین روگا ہے؟ ہاں، ہمیشہ فرمائش بیتا گاڑی ہمیشہ در پیداکے وشی سلامتی۔ ماشاءاللہ چیک بکا، ہمیشہ جاوید دومی نوا بھی در پیداکے سور ءِ توکا زبردست۔ ماشاءاللہ بھائی، وشی سلامتی در پیداکے کراچی ٹرمینل ءَ چے۔ جیو جاوید، زبردست۔ انی ہمیشہ بیگاہ ٹیم میں، میں کرا استاد امداد والا گاڑی استاتا نوا ءِ توکا، باقی دیما ملک برادر، سلم احمد ءِ گاڑی اور ایک اپا یک ڈائبو ءِ استاتا لوڈ بیگ ءَ، باقی میں بیگاہ گاڑی پل ماشاءاللہ تیار ہے وتی سفر ءِ واسطہ انشاءاللہ۔ وشی سلامتی مسافر انگا نیاتکگا خیر۔ دگہ بھی ایک براتے ءَ کمنٹ کتا بیتا کہ منی ناما بگر جاپر ملنٹی، ہمیشہ ماشاءاللہ الحبیب والا گاڑی بھی در پیداکے نوا ءِ توکا شونزے استاد ستار والا گاڑی ہمیشہ بیگاہ ٹیم ءَ وشی سلامتی پہ سفرا در پیداکے ماشاءاللہ چیک کنے بھائی زبردست۔ ماشاءاللہ چیک بکا، ہمیشہ ممتاز ڈبل کلاس گاڑی در پیداکے زبردست۔ ماشاءاللہ شونزے توکے کلر ہے چیک کا۔ بس پہ دیا گونے گاڑی۔ اچھا، برابر ہے۔ باقی ہمیشہ بیگاہ ٹیم پہ گاڑی اسٹارٹ کنگے سانو جان۔ ہمیشہ گاڑی بھی اسٹارٹ کو۔ لسٹ وغیرہ ہم نہیں کر رہے ہیں انشاءاللہ۔ بس کلی مسافر بھی آیا۔ چلو تو وشے برابر ہے۔ اللہ تعالیٰ وش جوڑ برابر بکا۔ باقی ہمیشہ گاڑی ہے توکے لسٹ کر رہے ہیں، بس کلی مسافرانی انتظار ہے۔ انشاءاللہ مسافر بھی کائے گیا۔ زبردست دیما کانچا صاف کنگے، کونا بھی ابر ہے۔ ہمیشہ وشی سلامتی بیگاہ گاڑی بھی پارک کو اور ماشاءاللہ چیک کنے استاد ابھی استاد اقبال کافی ٹائم بعد ٹرمینل ءَ ظاہر بیتا نی ہمیشہ کہ میں کر رہے استاد امداد گنا اور ملک برادر صاحب بھی راہ بند کتا نہ ہمیشہ کہ رایا بچ کرنے لیکن راہ جلدی بچ بھی اور انشاءاللہ وتی گاڑی ءَ بکشی ڈنا نہ اور استاد ءَ چیک کنے استاد اقبال ماشاءاللہ بھائی چو ٹائم ءَ بعد نو ہمیشہ کہ گاڑی ملک برادر کمو دیما بروتی میں راہ کلیئر بھی گڑا ما بھی در کائے وشی سلامتی ہمیشہ طارق دستا اشارہ کنگے کلینڈر بھی کہ ادا اودا کاٹ گاڑی ءَ جلدی کش۔ گاڑی ہمیشہ گیٹے کرا انگا اوشتاتا نہ سورگے نو گاڑی انشاءاللہ کشے۔ گاڑی بھی ہمیشہ وشی سلامتی پارک کو نو در پیداکے، لیکن ہمیشہ کہ رش بازی گاڑی ءِ سرا ہرچی وتی حساب ءَ گرگا اتا۔ نو ہمیشہ کہ گاڑی پارک کتا یار، اشی دا چما رجسٹر وغیرہ بیال کتگا گاڑی ءِ توکا، شرے گاڑی ءَ نہ برتا۔ اور مرچی ولاگ ہمیچو تک بیتا، منی چینل ءَ لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ انشاءاللہ ملے نیکسٹ ولاگ ءِ توکا۔ اوکے۔